ٺل مان خبر شامل ڪيون ٿا مير فيض سومرو جي رپورٽ مطابق ته ٺل شهر جي رياض چونڪ لطيف هال ۾ حضرت پير سيد سڪندر علي شاهه جيلاني پاران جمال مصطفيٰ ڪانفرنس عاليشان جلسو مولانا محمد شفيق سرڪي مولانا عبدالقادر قادري جي نگراني ۾ ٿي گذريو جنهن ۾ مهمان خاص حضرت علامه مولانا محمد ڪرم الله الاهي المعروف دلبر سائين اعزازي مهمان سيد رضوان علي شاهه جيلاني، سيد بشير احمد شاهه، سيد شبير احمد شاهه، الله رکيو خان گولو، رفيق احمد ڪرمي، هيڊ محرر نثار احمد ڪنڊراڻي، محمد رحيم دايو، مشهور نعت خوان عنايت الله قادري ۽ ٻيا جلسي ۾ آيل مهمانن مٿان گلاب جي گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو. جلسي ۾ تمام عاشقان رسول سميت سوين شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مشهور نعت خوانن علامه عنايت الله قادري المدينه نعت اڪيڊمي جو چيئرمين و نعت خوان حاجي نذير احمد سلطاني زين العابدين سلطاني ۽ ٻين نعت ۽ مولود پڙهي عاشقان رسول عاشقان رسول جي دلين کي منور ڪري خوب داد حاصل ڪيو. المعروف دلبر سائين حضرت علامه مولانا محمد ڪرم الله الاهي صاحب جن جي خصوصي خطاب دوران تمام عاشقان رسول جي اکين مان نير وهندا رهيا ۽ مؤمنن جا ايمان تازا ڪري دليون منور ڪري ڇڏيون. آخر ۾ دعا خير بعد لنگر تقسيم ڪيو ويو.